وي تيدي دي توالين تي كيو 5 سكي بضان عند الاخبار ذاك الناس الوايا مينوث يا وشيون نجياسكا يزيد ياريشان ثاني ساعة قبل ديك الشم هات الحبس شكون يتعدانا يوث كي كان تسان سين وياض يونو مسالتو ذي الجزائر ثمنا ذاتشي كان نوير امس لايف لاس نبقاو ينو بوساكير رشيد في فرنسا قيلا نتسا سلوى يقهور امريكا الانترناسيونال لي سيبورتور لا جي اس كا سيني رشيد زول فلاك رشيد أزول فلاك رشيد أزولك فلاون أزولك كمال أزولي مفرجين تي بي 5 ماذا نبقي ويسين توم ثاني مثل توليم ذا صلاة تي كي 5 وكيل كمال لما غير وينير زول فلاك كمال أزول رشيد أزول رشيد شرفي أزول كان ديتولا رشيد الشرفي تشيني بون تبع مليح جي اس كا تزقير كي كيتصلك وشد ضغونا ويفنا الضحكوض ذا شد ضغنا كاريش يزيد ياريشان يسالن كان يردي لحقا سي ثمور ثما كنا نتوالي يسالن يا لي سيبورتور سكن يردي يون الميساج ان اذا البريزيدون اكتوال 2h 3h du matin donc حفصن ان باراج دو بوليس حفصن فاكاروسي شاني دي لان 3 يسن donc un contrôle de police يعني يتواخذ من tous les jours classique donc وينا اسلوي نجي اسكان جديد سيقام ميثاقل ورا البوليسنيا إن ساسكو إلا قاك داقلا كي خدمة خدميو إلا قايد في الكوافيك وأدليف لا مال دونك أسلوي نجي اسكان سيقام خاتم مو داقل ورا مو سيم ورا دونك يوغي الكونترولير دو بوليس ومن بعد تحمى شويه في غونيت اني ذا قلا تيتي اني قلا لي زانسولت دونك يغال لما نظن لحقن بلي كدفرون تمثالت وطفن 3 ايام سلوي جاسكا السين دي دانيزس طفنتن اون غارد افي دونك كنشتا غادي سالني ديال لحقن ستان باراج يقدر بيرمون درايس 2 entre 2h et 3h du matin. Donc هذا شو قدران كتمثال تاينيا وسا نظام يبغى هذا عفس القانون يقود ضررا الا كان نعلم انفرجن بليك ثلوث تاينيا بوليسينيا ابليسيا دونك يميك بليسيا طبيب في كياس 12 يوم ويخدم يعني 12 جور دي تي تي دونك 12 جور دي تي تي القانون نتموه ذا شو دينا ادي قار 3 سنين الحبس ذا لاموند ثم قران دونك انواليا ذا شو انا يلين ازكان خاطر ازكان يعدي وخام نشرع اذحك ازكات جيجي تمثلت ونتبع يعني سالين دا شرايلين هذا نيتم دا شو قدران الى جي اس كا الكلوب ينار دو كور الكلوب كي ريبريزونت تقبيليت مثلا يفسن يدغلي دونك اون فا اناليزي يعني نولي غازكا نولي وسن يدون اني ذا راه الحق تمثلت تنميتك يا رشيد قبل روحها كما لا باغي تسلطي نسنا الاناليزي نس بويني دي دغانا كير نكوني دعني تيكوتين نخدم لنا ديالنا لونكيت لنا ولا شو دي دغان داكن شي زيد دياريشان ميد دغال كان سي المغرب سكما طاف راح سيريز الجزائر ثمن دا الى قدم ملال دينا وين مقارنه السفراك نيميور مع الماناجر ديال ريكروتمون دي جوار مقارنه نسيم سعداوي داك نهار هذا سينيال كونطرا نتا يونو ميورا كني المولود ديال دالجي مقارنه شمس الدين حراق هي عاوزن الما كيف دينا رشيد اللي كان سي واحد دار زوج اللي كان سي زوج 3 ليسونسيال تمديت كي تمديت نياض اثنين غير 3 غادي راه ونشتكي من بعد كيضغط شو دينا رشيد ويفهموا كمان تشادينيض رشيد كيف مسلاينس هناك باللي لو كان ضغار ازرف القانون الصادوف
هذه تواخذ كني واثا يزيد يعني كان دوناكش من الحبس الى واش تكي كمان غالا وسما ديالي واش تكي غالا هذه اللي محيف كنا ثاني ميس تليفون لا جوستيس تستخدم في التليفون اسم هذه منع شو تقول هذاك شينا كمان ثرا والحال باش تهضر يون دا شو كوم ديسيزيون خاطر نزرا جوستومون qui malheureusement on n'applique pas la loi et en même temps نزرا باللي مثلا la nouvelle direction entre guillemets qui نغراس لي بوتشيست اني ديفين باللي malheureusement la décision qui a été prise en faveur de cette direction démontre réellement au fond que la GSK malheureusement est entre mauvaises mains. Donc ثورا كاين كتوالي نورمالمون تغليد يوث التسويع et le recours ديالي le 25 il y aura une autre décision au niveau de la justice de Tizi Ouzou. J'espère bien qu'il va rectifier le tir, il va remettre la GSK entre des mains de véritable de l'équipe de Mellal et d'Aïboud et d'Abdeslam دويداك النيلان تفتيونا ما سعيبود نغض عبد السلام دويداك النيلان سعدان الطاس نسقاسن دوني تنسن الكلوب نجاسكا دونك دويداك يويد الدوغالون يوكنا تشمل الامشوار خاطر ميم لو ريزولتا بوزيتيف ندوين الماروك سي لو ريزولتا دو ترافاي de 3 années de l'équipe de Mellal, qu'on le veuille ou non. Ce n'est pas le résultat de ce putschiste, mais de l'équipe putschiste, mais c'est le résultat de l'équipe de Mellal installée il y a plus de 3 ans. Donc c'est pour ça qu'il y a Billy, mais la justice va vraiment sortir avec des honneurs. Il a le 25 octobre, Billy, Goussani Addan, شفاء أزرف وذاك نيلان كان ترسى بيند دود من نسن أحقاني le véritable visage, c'est-à-dire un visage qui n'a rien à voir avec le professionnalisme, qui n'a rien à voir avec une éthique, qui n'ont pas le droit réellement au fond de revenir et d'être à la tête d'un grand club qui s'appelle GSK, qui traduit toute une vision du monde de la Kabylie, Ntmezra. GSK, c'est grave qu'il y ait à sa tête quelqu'un, nous ne disons même pas d'Adrawal Stavaïlit, il ne véhicule pas réellement au fond justement les valeurs les valeurs de Mazra. Donc c'est pour ça justement, j'espère bien que réellement au fond, Cherouidek Nilan Saraman يوكن ثمورث النار أتبد أمشيلاق إلاق جيسكا تغال يويدك نيلان دور ناس الخير دور ناس او ميم طون باسكو مالا نصوفيت جيسكا نخمات نريات مولانيس سي السبور ناسيونال اي ديفلوبي في بون ايماج جيسكا زعما تروح تخدم ان غرون باركور مي مالوروزمون مالا ثقيم ياري فاس لي بوتشي سريكني j'en pense pas là vraiment on rend service il football algérien on rend service il club de la GSK ni ويدت لي ياري فاسن نلاق يوكنا تسدون الفيرتا بروفيسيونيل نزرا دا غان ثواغيت نيلان ils veulent sacrifier les jeunes catégories et les jeunes نيتوريلان تروح نسعان une résidence يوكن شروي لك اللي بعدن يدسن زمرد ادك شمل غرباز نودال زو دونك je ne pense pas ملا يوديون اديجيون cette équipe là putschiste qui va malheureusement faire déraper la GSK التوين يغزر donc c'est pour résumer à Rachid l'idée j'espère bien la décision du 25 octobre va être en faveur de l'équipe de Mellal الدوغالن يوكل تشمل مشوار نسن تنميرتا كمال نساهم ذا شكل ساهم هتخدم تساوي ثموغلير لو موكو كاديلين سنة 25 فوفر لكن شكل يسبقنا رشيد تقصير
ديستوني كتشيني لكن يزيد يريشان يروح مكان يتكلم مليح في لا جوستيس كي تليفون لكن يتجال يسبرميتو يعني يعني راني دي ضغط نسالو مسالتو ياكي هو حما كي يعني ياسين يعني شان ويسير العقليين القبايل العقليين معطوب ما زبد هكا كير لكن مشى يستخدم كي نسمن جي اس كي وكنا واحد يتزخو بلي ثان داقيضا سي بوليس داقيضا بلي كي نسمن جي اس كي كوم سي de la corruption quelque sorte c'est comme si جي اس كي حوايج جيت وكنا خميس يسمى تشين باش كني هذه مخرج كي يكمل مشى تسيفنو مشى يروح على البعيد ذا شو تسمى لين كيفاش تاكي رشيد جوستومون اين سيروحان يترفع ثيت جديد وعلمنا بلي جي اس كان شاشنا جي اس كان ماسينيسا جي اس كان جوغرتا جي اس كان تقبيلي ساعه العنايه سي دي فالور انسيسترال وريومين راسيس اثني وضد واس انذا بيجي مانيس يمانيس سيتادير لعب ذيني يسد حريمي وديوسر قبيليت لو كان يسد قبيليت وغيظهر وانشتا سي كثان ولا ناكل غاشيه بلي كيروح حد سير هذري لان لا ديريكسيون لان يركز لاعز الحرمه يرفضن جاسكا اني ذا يدوغال تيفينا غير تريكوان اني ذا يدوغال معطوب تكون جاسكا اون كوب دافريك اني ذا مفرجن اوغالن اني ذا لي فامي اوغالنتد دونك سير افريد هاثان جاسكا ساعه العنايه وين يخدم من لو مال هذا تيخلص طو وطار اثن سترين يوث نكومنا بليك جاسكا الدوغال اللي يفسني مولانيس ذا راو جاسكا ذا راويس ذا مسيو عيبود ذا مسيو كلاني ذا مسيو ملال كمال عبد السلام ذا كازن العزل الحرمه سيدك رشيد ذولا قرا قباليون تيسنا خاطر هكا يكتوسن الحال ذاك وين الحون يصاوب وين الحون سوازل نتقبالي تزال نتيذت يصاوب هي كل شيء يغال سمكانيس دا شكيل السلام ونسلام كانت تعرض متاكي دينا كمال 25 اكتوبر كنيا يحبس اللي لونين نجياس كان دي سلحه ملال تنمهلاينس يشبان ياك عبود كمال عبد السلام كنا يحبس اللي لونين كي دينا كمال لي لون ديجا ويح في سنه لا فيتوان كي دي سن سي الماروك دنشتني كان كمال ديني ضوالي كان كيرو كمال Justement, Rachid, franchement, c'est-à-dire GSK, ce n'est pas un club, un simple club, un club qui justement, l'équipe de Capuchiste et Diousan, vraiment, justement, GSK, c'est un club comme les autres. Alors que GSK, ce n'est pas un club comme les autres. J'ai fait même une chronique spécialement pour ça. C'est que GSK il fait partie justement des 7 grands clubs identitaires. Donc, oui, justement, avec la complicité d'un certain clan au pouvoir, ils veulent justement Asksen ou Medaka identitaire et GSK. Et c'est pour ça justement القبائل الصح ذي مزيغ الصح ناس قالوا كي تسيبورتيون GSK ذوي ذاك النظران باللي GSK il n'est pas un club comme les autres. Mais oui, des clubs mamoyés. Non, GSK est un club identitaire, est un club qui traduit et qui véhicule des valeurs, des valeurs, on peut dire, qui traduit, je pourrais dire, qui traduisent, on peut dire, des valeurs, je pourrais dire, humanitaires et d'ouverture. Et malheureusement, oui, au sein duquel pour leur intérêt personnel. Ça leur intéresse, par exemple, le stade Namaïnouth pour pouvoir profiter des privilèges d'un certain nombre de privilèges. Donc, c'est pour ça, justement, justement, parce que le 25 octobre, c'est une occasion où la justice algérienne va rendre justice et non pas un jugement. Parce qu'il y a une différence entre rendre un jugement et rendre justice. Rendre justice, c'est-à-dire, c'est de remettre en place l'équipe de Melal,
دو عيبود دا عبد السلام إوي ذاك نيلان وسند الريال موقفون يوكن أدخدمن الفوتبول الجيريان أدخدمن الفوتبول au niveau de la Kabylie permettre et les jeunes يوكن réellement de s'épanouir et de pouvoir réussir et d'y aller d'y aller plus loin à travers la formation des jeunes, d'investir réellement au fond dans les jeunes et non pas je vais essayer de répondre GSK, ce n'est pas un club de formation mais c'est un club de titres. C'est quoi ça? Non, GSK est un club de formation et de titres, c'est les deux, c'est pas contradictoire. C'est-à-dire, c'est comme si c'était un club de formation, il ne peut pas être un club de titre. Non, c'est quoi ces contradictions-là? On veut induire en erreur les supporters GSK. GSK peut être un grand club de formateurs et un grand club aussi qui pourrait avoir des titres. Donc je pense que le GSK est wid à Touran. GSK, c'est un club de supporters. Et justement, même de réfléchir, même GSK, les supporters GSK, c'est des actionnaires majoritaires. C'est-à-dire GSK, c'est un club des supporters éternellement. Personne n'a le droit de prendre en otage GSK. C'est un club pour ses intérêts personnels. GSK appartient aux supporters avant tout. Il est identitaire. Pourquoi les grands clubs au niveau mondial, les clubs identitaires, les supporters, les supporters, ce sont des clubs qui vont mourir. Si on va comparer entre GSK et Parado, c'est un club de formation, mais il n'a pas de supporters. Mais GSK peut faire les deux. Donc c'est pour ça justement, Arachouchid Nani, la justice algérienne est interpellée pour rendre justice et non pas un jugement. C'est-à-dire, il faut que la direction de Mellal soit rétablie dans ses droits et revenir, Branazar Mellal, Zaïboud, Dab Slam, Idqlen, IGSK, leur club, et non pas il y a les façons où il y a des nizram d'achud الخدمات نسن d'achud le comportement نسن d'achud العقلية نسن أكان تباند تنمية كمال وإذا كني داني بغاني في الكونطاني العقلية ماتوب العقلية الماتوب العقلية نتقبيليت العقلية نتمازيغ العقلية نتوكدوز العقلية دي فالور qui défendent justement يوكل الجزائر التي un pays démocratique ouverture des valeurs universelles. تنمية كمال إلى هنا فاضي ضمنوذك يا رشيد؟ كبار كان دينيغ إلا كان قيمة فيجيلون قيمة كويس ديريير لا جياسكا باسكو لا جياسكا تنقولوا لنا تنقذا لنا tout est possible وسمحوا لي il faut pas perdre espoir إلا وسيرم على خاطر جياسكا سعد عوسو نكومنا بليك أدوغال جياسكا أنا وانا ويس أدوغال أوبليجي سينون سي بلو جياسكا ما تكسباس يون الشيفري جياسكا ماشي جياسكا دونك نكومنا إلا وسيرم أزكا قيمة كان فيجيلون أقلا اون سوي دو لوان لي زيفينمون يسلم يدي الحون مازال كيمليين النظام كنمكنون تلميذك يا رشيد ما تكنوي تكون سيدي قميزنا غوندينير قيمة ترويث ميلا إلى دومينوس كوين يشدنا كيف مساتكين نياريشان ناجيس كسومثا أو نغال غرون نسيا غردين إتك النظام دينير قيمة ترويث